маркази продюсерии ҳамсадо тақдим мекунад. مرحبا. Selam Tacikistan. Selam Tacikistan. حاضر گریه میکنم. مثل دقیقه کنم. خوب نباشد دادم و رفت. خدایا جان شکر. السلام علیکم همدیاران نهایت ارجمند و گرامی. یکایک شما را به محفل هنر و دوستی به افتخار 20مین سالگرد جشن استقلالیت دولتی جمهوری تاجیکستان خیر مقدم میگوییم. ما تنتنه های بسیار باشکوه و بسیار پر افتخار جشن استقلال کشورمان را در یاد داریم. آنها را از خاطرهای ما تا جاویدان زدوده نمی شود و محفل امروزه نیز ادامه آن تنتنه های بزرگ است. و حالا دوستان گرامی، مهمانان نهایت ارجمندی را که شما مدتها انتظارشان بودید و توسط سلسله فیلم حامیان دوستشان داشتید و همچنین ترجمان های صدای آنها هنرمندان معروف جمهوری تاجیکستان را روی صحنه می‌خوانیم. جناب آقای حسن بازاصلان، مدیر بخش تجارتی فیلم های شبکه تلویزیونی سمنیالوی جمهوری ترکیه، همچنین منیجر سلسله فیلم حامیان. کامل سفرов، دیرکتور مرکز پرودوسری همصدا، غیور اشور رستگار، کارگردان و محرر ترجمه سلسله فیلم حامیان. و فرهاد سفرов دیرکتوری کل است و حالا بسیار در تشویش است و انشاءالله او رو هم به شما معرفی میکنیم.
halkı Taciki. Ne güzel insanlar. Hoş gelmişsiniz. Türkiye'den, dost Türkiye'den size kucak dolusu sevgiler getirdik, selamlar getirdik. Umarım güzel bir vakit geçirirsiniz. Umarım hoş evinize dönersiniz. انسان‌های زیبا، همه شما به اینجا خوش آمدید و از جمهوری ترکیه به شما سلام و پیام درود به پایان عرضه داریم. جناب آقای آسمان کات، اجرا کننده نقش خیری و ترجمان آواز او شیراز ملکزاد. آسمان کات. شیراز ملکزاد. Teşekkür. جناب آقای ارتن کلیچ، اجرا کننده نقش مندو و ترجمان صدای او شهرت رحمت الله شورک. Salom Tacikistan. خانم ایچین تیون، اجرا کننده نقش حلیمه و مترجم صدای او ملاحت بانو. ملاحت بانو. سلام تاجیکستان. شما را دوست می‌دارم. آفرین. جناب آقای محمد آزگر، اجرا کننده نقش نجیب. Halki Tacik رو میهربانانه سلام میگویم. از آقای محمد عذر میخوایم که امروز هم ترجمان صدای آن کس را ما اینجا آورده نتوانستیم با سبب سیرکاریشان. جناب آقای آرهن بیکلی، اجرا کننده نقش یگید. بنده ترجمان صدای یگید هستم. سلام علیکم دوستان تاجیک. سلام علیکم دوستان ترک. سلام. مهمانان عزیز را به جاهای افتخاری دعوت میکنیم مرحبا بشینند. رودکی بزرگوار میگوید هیچ شادی نیست اندر این جهان برتر از دیداری روی دوستان. و فردوسی میگوید که پسندیده تر کس گرانمایه‌تر کیست از دوستان، کز آواز او دل شود بوستان. ما طبیعتاً مردم دوست خواه و دوست پروریم. در جهان شاید مثل ملت تاجیک ملتی در مهمان نوازی جوانمرد شاید کم باشد، شاید نباشد. برای این حالا ما اینها از دیار آمدن که آنجا بابای بزرگ ما، جد بزرگ ما، مولوی بزرگوار در آنجا زیسته است و خود تخلص رومی گرفته است و در شهر کنیه یعنی آرامگاه جاویدانی یافته است. برای همین در اجرای هنرپیشه شایسته جمهوری تاجیکستان یکی از ستاره های رخشان سمای هنری ما قربان علی عبداللهف ترانه را از اشعار مولوی بزرگوار و مهمانان همچون ارمغان، همچون رمز
مهر و اخلاص تقدیم داریم. قربان علی عبدالله. چون سوی ما داری نظر نوری کنین خاکی بشر آواز و درد سر به سر من زانی تو زانی ما ساقی شرابی معنوی ساقی شرابی پنهان خوری خزلانی ما قول ما می نشنوی پنهان خوری خزلانی ما اینجا نزان کن آمده در نزد سلطان آمده باز آید از سوی وطن چون بیشنود برهان ما خاموش گردم این زمان خاموش گردم این زمان شد شمسی تبریزی ایان در صفحه حیوانی ما شمسی تبریزی ایان در صفحه حیوانی ما ای جانی ما ای جانی ما ای کفر و ای ایمانی ما ای کفر و ای ایمانی ما هم که این خرمغر را گوهر کنی در کامی ما گوهر کنی در کامی ما کفری مرا ایمان کنی جسمی مرا چون جان کنی دردی مرا درمان کنی ای درد و ای درمانی ما دردی مرا درمان کنی ای درد و ای درمانی ما ای درد و ای درمانی ما ای درد و ای درمانی ما قربان علی عبدالله. هنرمند شایسته جمهوری تاجیکستان، قربانت شویم قربان علی که مولوی فرموده است آواز تو را طبع دل ما بادا اندر شب و روز شاد و گویا بادا آواز تو گر خسته شود خسته شویم آواز تو چون نای شکرخا بادا. جناب آقای حسن بازاصلان مدیر بخش تجارتی فیلم های شبکه بسیار هم معروف و موفق و مشهور تلویزیونی سمنیالو در کشور ترکیه و منیجر سلسله فیلم حامیان. از این جانب جناب آقای کامل سفر غیور اشوری رستگار رو دعوت میکنیم با هم و از نیکلو جان خواهش میکنیم یک صحبت با ایشان داشته باشیم. sizinle bir sohbet edelim. جناب آقای حسن بازاصلان مهمان ارجمند ما سرور این گروه هستند. صفا آوردن
Hoş geldiniz, sefalar getirdiniz. Teşekkürler. Teşekkür. و من میخواستم که تأثیراتی البته من میدونم که شما بار اول به تاجیکستان آمدید Biz biliyoruz ki siz ilk defa Tacikistan'a geliyorsunuz. برای همین تأثیرات خیش را از کشور ما از مردم ما از جشن استقلال دولتی کشور ما میخواستیم شما اینجا ابراز داشته باشید. Maalesef ilk defa geliyoruz Tacikistan'a. Afsus ki yakın bor ba Tacikistan meoyam. Keşke daha önce gelmiş olsaydık. Koş ki peş az in ham me omadam. Bu ikinci veya üçüncü bir seferimiz olmuş olsaydı çok daha mutlu olacaktık. Ama maalesef şu anda ilk seferimiz buraya. Koş ki peş az in safaramon ba Tacikistan meşud. In safar boz khubtar u nasar meşud. Ama gerçi güzel bir zamanda geldik herhalde. Tacikistan'ın 20. bağımsızlık yıl dönümü. Bu vesileyle ben sizin 20. yıl dönümünüzü, bağımsızlık yıl dönümünüzü sevgi ve saygıyla kutluyorum. Umut ederim ki daha çok uzun bir süre içerisinde huzur ve refah içerisinde yaşarsınız. Tabi bu kıyamete kadar olsun inşallah. Umedvarim ki ma dar vaqti خوب آمدیم که شما در این وقت 20مین سالگرد استقلالت جمهوری تاجیکستانتون را پیشواز گرفتید و با شما آسمان صاف صلح و زیبایی را آرزومندیم. Bu arada uzun bir savaş geçirdiniz. Tabii ölenlere Allah'tan rahmet diliyoruz. Bu süre içerisinde bağımsızlığınızı kazandığınız bugünden bu yana ülkenize uzun bir süredir hizmet veren başta Cumhurbaşkanınız İmamali Rahman Bey'e ve Duşanbe Başkanı'na Ubadullah Bey'e gösterdiği üstün başarıdan dolayı gerçekten minnettarız adınıza. ما میدانیم که شما از جنگ برادر شهروندی برآمدید و سبب صلح و آسایشتگی تاجیکستان که جناب عالی امام علی رحمان میباشد از صمیم قلب با اون کس و امام علی رحمان و با رئیس شهر عبیدالله تشکر زیاد میگوییم. Ülkeniz çok güzel. Kıymetini gerçekten bilin. وطنتان بسیار زیبا است. قیمت وطنتان را دانید. Biz uçaktan indikten ilk andan, ilk dakikadan itibaren şu 4 gündür geçirdiğimiz süre içerisinde yaşadıklarımız gerçekten yani duygularla ifade edilecek, kelimelerle ifade edilecek bir duygu değil. ما وقتی که از همین 4 روز که در تاجیکستان هستیم آن حسیات و آن هیجانی که در ما است با کلمه ها عرضه کردن مشکل است. Kollama ekibim adına ve ben kendim şahsım olarak güzel bir ülkeye geldiğimize inanıyorum. Hoş vakit geçiriyoruz. Bu sevgi seli gerçekten çok hoş. Umarım her zaman daim eder. از نام همه گروهی که ما به اینجا آمدیم از نام گروه حامیان امیدواریم که با شما یک فرح و یک خورسندی میبخشیم و از اینجا خوشحالانه برمیگردیم. Selamet başa. جناب آقای حسن شما همچون کارمند یک شبکه بسیار معروف تلویزیونی ترکیه هستید. بگوید که امروز عموما شما همچون کارمند مسئول این شبکه و قسمت تجارتی فیلم های آن درباره سینماگران و سینمای تاجیکستان یگان معلومات داشتید؟ Siz Hasan Bey, siz şube olarak, müdürü olarak Tacik sinemalar ve dizilerden haberiniz var mı? Mesleğim gereği bazı şeylerden bilgim olmam gerekiyor. Az da olsa birkaç film hakkında bilgim var. از سبب باید من این چیزها رو دانم بعضی فیلم ها رو از بعضی فیلم های تاجیک خبردار هستم. Eğer yanlış hatırlamıyorsam telaffuzumu lütfen mazur görün. اگر خطا تلفظ هم کنم ببخشید. Rüstem ve Sohrab. فیلم رستم و سهراب. Rüstavi. رودکی. Ve de Rudaki Hams. Ve Vosel. و واسه. کینه واسه. واقعا تا جایی که ما میدانیم شما با مرکز پرودوسری همصدا همچنین با موافقه آمدید که در ترکیه سلسله فیلمی یعنی
اشک و شمشیر که درباره قهرمان خلق تاجیک واقع است آن را به ترکی ترجمه کنید. Ne kadar biz biliyoruz, siz Hamsado prodüksiyonla anlaştınız ve o Vose filmi Aşk ve Şamşer ismini Türkiye'de tercüme yapacaksınız. Evet, öyle bir çalışmalarımız var Hamso'da. Ne kadar Türk dizilerini burada meşhur ettiyse Hamso'da, biz de farklı kültürlerin dizilerini, farklı kültürlerin eserlerini ülkemize göstermekten gerçekten mutluluk duyacağız. البته ما همکاری داریم و میخوایم که چقدر که در تاجیکستان در این جایها فیلم های ما رو تماشا میکنند میخوایم که در ترکیه هم فیلم های شما رو و صنعت و تاریخ شما رو دانند. Bu iki kültürün yaklaşması için gerçekten güzel bir fırsat. این فرصت است که باز هم برای نزدیک کردن این دو فرهنگ یک سبب است. آقای حسن بگویید که همین تماشاگران ما مخلصان بسیار اشده سلسله فیلم حامیان بسیار میخواهند دانند که همین نوارگیری همین سلسله فیلم حامیان به آخر رسید یا نه؟ Aslında bir iyi bir de kötü haberim var size. اصلا یک خبر خوب است و یک خبر بد گنده. Bunlardan birincisi, evet, kollama dizisi bitti. Kötü haberimiz bu. خبر بد این است که سلسله فیلم حامیان به آخر رسید در ترکیه. Ama şu anda siz 3. sezonunu seyrediyorsunuz. اما شما در تاجیکستان قسم سیومی یعنی سزون سیومی حامیان رو تماشا دارید. 4. sezonu çok dikkatli bekleyin. Gerçekten aksiyon dolu, hareket dolu, heyecan dolu bir sezon bekliyor sizi. شما رو 4 سزون حامیان انتظار است پر از در آنجا هم مهربانی هم صداقت هم همه چیز یعنی بهترین سزون آخر شما رو انتظار است. یعنی من باید به شما شرط دیم که ما تا قسمت 87 ترجمه کردیم این یعنی بخش سیومی با بخش دارد هر یک بخش دارد بخش سیومی این سلسله فیلم است. اکنون ما شروع میکنیم آیندهش بخش 4 یعنی سلسله فیلم حامیان منظوری شما خواهد شد. خب دیگر از آقای حسن تشکر میکنیم. البته سالها زیادن ولی فرصت ما یک کمی محدود است. ما اطمینان داریم که این شبکه بسیار معروف تلویزیونی سمنیالو حالا بسیار سلسله فیلم ها رو ما میدونیم آقای حسن از این در این باره باید معلومات دهند ولی ما میدونیم که بسیار سلسله فیلم ها رو روی نوار میبردارند و انشالله در آینده با همکاری با همصدایی ما با بسیار سلسله فیلم های دیگر آشنا میشویم. از آن جمله ترجمه محور حقیقت در تاجیکستان به انجام رسید. از آقای حسن sizden Hasan Bey sizden çok soru var gerçekten ama bizim zamanımız mehdud. Sizden teşekkür ediyoruz ve umuyoruz ki ileride böyle bir dizilerle tercüman yapacağız ve sizlerle beraber olacağız. Zaten ben de sizin fazla vaktinizi almak istemiyorum çünkü burada sizi durarak sizin vaktinizi almak istemiyorum. Sıkılacaksınız. Onun için ben tez zamandan oturayım ki beklediğiniz insanlar bir an önce sahneye gelsin. من وقت شما رو نمیگیرم و میدونم که شما بصبرانه قهرمانای فیلم رو انتظارید و وقت شما رو نگرفته از شما اجازت پرسیدم میشینم. تشکر آقای حسن. باز اصلا سلامت باشید. دوستان گرامی اگر مرکز پرودیوسری همصدا نمی بود چطور ما با این برادران عزیز همصدایی همدلی همفکری این چیزا پیدا میشد. برای همین هم تشکر از فرهاد سفر، تشکر از کامل جان سفر و همه دستاندرکاران مرکز پرودیوسری همصدا. من از کامل جان میخواستم فهمم که تشبث یا اینکه اندیشه یا ایده ترجمه سلسله فیلم حامیان چگونه پیدا شد؟ کی؟ تشکر زیاد. سلام علیکم مهمانان عزیز. اولا با قرصک‌های شما مهمانان را خوش آمدید میگویم. 20 سالگی استقلالیت مبارک. شکر خداوند بزرگ که سرور دولت بهترین را نصیب ما گردانیده است. این روزها ما با شما
ин гуна барномаҳоро озодона мегузаронем. шинед, тамошо кунед, хурсандӣ кунед. аввалин бор силсилафилми ҳомиёнро вақте ки мо дар литсеи муштараки тоҷикию туркӣ мехондем, он ҷо тамошо кардем. ин филм ба мо хеле писанд омад. мо бисёр орзу доштем ки ин филм дар тоҷикистони мо ҳам тарҷума шавад. баъдан ин фикри бародарам Фарҳод Сафар буд ки инро оварда дар ин ҷо тарҷума кунем, пешкаши мардум гардонем. мо ба мақсадамон расидем, инро кӯшиш кардем. ҳамроҳи ғаюр Ашури Растагор, муҳаррири беҳтарини Тоҷикистон ва яке аз коргардонҳои беҳтарин давлати Убайдулло ки дар ин ҷо ҳузур надоранд, бо онҳо суҳбати худро кардем ва корро шурӯъ кардем. шумо аллакай дида истодаед ки чӣ гуна аст сифати. ташаккури зиёд. Комил ҷон, дар оянда ҳамсадо боз чӣ нақшаҳо, чӣ андешаҳо дорад? чӣ тавре ки шумо медонед, дар Тоҷикистони мо низ ҳунармандони хеле болаёқат ҳастанд, ҳузур доранд. мо нақша дорем ки ҳамин гуна филмҳои мисли Ҳомиён, Мевари ҳақиқат ва дигарро дар ҳамин Тоҷикистон ба навор бигирем ва пешкаши мардум гардонем. албатта ки агар мухлисон моро дастгирӣ кунанд. ташаккури зиёд ба ҳамаи шумо. аз оғои ғаюр Ашури Растагор мехостам фаҳмам ки шумо сабаби инқадар дар Тоҷикистон машҳуру инқадар маъруф шудани силсила филми Ҳомиёнро дар чӣ мебинед? اصلا من فکر میکنم در تاجیکستان هر سال فیلم های زیاد ترجمه میشد، از بیشتر از زبان روسی ترجمه میشد و بیشتر از زبان هندی، چون مردم ما بسیار مردم بسیار با دلشان نازک است، فیلم های نرم است، فیلم های هندی دوست میدارن و همچنین از چون زمان شوروی بود ما فیلم های روسی ترجمه میکردیم. بعد از اینکه مثلا ما استقلال به دست آوردیم، این یعنی سیاست درهای گشاده است، ما میتونیم تمام فیلم های جهان رو ترجمه کنیم و این اولین تجربه هست. تجربه است که ما بار اول مثلا فیلم ترکی ترجمه کردیم. پیش از این هیچ وقت فیلم ترکی ترجمه نکرده بودیم. ما با تمام بچه‌ها، با این هنرمندا، با تمام ترجمان‌ها ما فیلم تاجیکی کردیم. ولی ما این فیلم ها از ترکی صرف تاجیکی کردیم. به این خاطر به همه شما مخلص است، ما ازش خرسندیم، شاد هستیم. تشکر به شما که خیر مخلص زیاد پیدا کرد. زنده باشه، زنده باشه. تشکر غیر جان. اکثری از شما بسیار صمیمانه، بسیار احترامانه قائل شدید و بارها به من و به دیگر برادرها گفتید که ما وقتی این فیلم را تماشا میکنیم هیچ تصور نمیکنیم که آن ترجمه است. ما فکر میکنیم که واقعا با همین زبان به نوار گرفته شده است. برای همینم و فکر میکنم یکی از سببهای معروف و شهرتیار شدن این فیلم آن است که موضوع فیلم این تلاش برای حقیقت، عدالت، وطن دوستی، جانبازی برای وطن، برای دفاع از آزادی و استقلالیت وطن است. برای ما هم شکر استقلالیت وطن میکنیم که امروز ما همین گونه امکانیت ها را پیدا کردیم. شکر میکنیم که با این دوستان عزیزمان سر یک میز می نشینیم و صحبت میکنیم، در این صحنه با هم دیدار میبینیم و هزاران شکر. و حالا دوستان عزیز بیاید یک نوای زیبای تاجیکی را، نوای غیژک را در اجرای یک گروه هنرمندان با سروری برادر ارجمند ما، برنده جایزه های بین المللی موسیقی اسکندر طاهرov بشنویم. نوای غیژک.
اسکندر طایرов و برادرای همکاری و شاگردانی و سلامت باشید. нӯшокиҳои хуштам аз ҷамъияти дорои масъулияташ маҳдуди акваҷус, шарбатҳои шифобахш аз меваҳои тоҷикистон бо технологияи замонавии тетрапаки Шветсия, нархи арзон, сифати баланду лаззати бебаҳо. مولوی میگوید که ای بسا هندو و ترک همزبان، ای بسا دو ترک چون بیگانگان. پس زبان محرمی خود دیگر است، همدلی از همزبانی بهتر است. زنده باد همدلی، زنده باد همدلی و دوستی. و دوستان گرامی، حالا هنرمند دوستاسه شما اجرا کننده نقش خیری جناب آقای آسمن کاد و ترجمان آن شیراز ملکزاد را دعوت میکنیم. ما بر شما نزدیکتر میایم. دیروز آقای نجیب گفتن که ما به خلق بودن نمیتوانیم، ما هرچی باید به خلق نزدیک باشیم. جناب آقای آسمن کاد اجرا کننده نقش خیری، شما بار اول به تاجیکستان آمدید، ما میدانیم و کشور ما را، خاصه جوانای ما را، این مردم سرکودک ما را و عموما şehri azizi ما را چگونه دریافتید؟ Çocuklar bir ülkenin nimetidir. کودکان نعمت خدایند. Sadece çocuklar değil, buraya geldiğimizden beri her yaş grubundan insanlarla karşılaşıyoruz ve herkes o kadar içten ve sıcak davranıyor ki nasıl tepki verebileceğimizi bile şaşırıyoruz arada sırada. نه تنها کودکان، تمامی تاجیکستانیان، خرد و کلان تاجیک ما را آنقدر صمیمانه و مهربانانه گرم پیشواز گرفتند که چگونه تشکر گفتن خود را نمیدانیم. Eğer bu sevgiye layık olabiliyorsak ne mutlu bize. Teşekkür Tacikistan. اگر ما با آنقدر مهربانی و دوستی شما لایق باشیم، خوش به حال ما. من میخواستم فهمم که خود شما اویلدار هستید و چند کودک دارید؟ Ben bekarım. من اویلدار نیستم. جناب آقای آسمن، البته نقش آفریده شما در سلسله فیلم حامیان اگر همینطور گفتن لازم باشد هم منفی است هم مثبی. خود شما در این مورد چی گفتنی هستید؟ Herkes hem iyidir hem kötüdür. Herkes hem خوب است هم بد است. Zamana, mekana ve yere göre değişir. از زمان و از مکان، از واقعه نگاه کرده عوض می شود. Ama eğer siz beni iyi ya da kötü olarak nasıl istiyorsanız öyle sevin. Yeter ki sevin. اما شما مرا چی در رول بد یا که چی در نقش خوب یا مثبت باشه منفی دوست دارید باشد، فقط که شما مرا دوست دارید. جناب آقای آسمن، البته یک مرحله مردم ما کمی اون احساس دوستداریشان کاسته شد، لیکن حال ما به اون مرحله ترجمه رسیدیم که اکنون مردم ما باز دارن şuma را دوست می‌دارن. biz zaman bizim seyircilerimiz sizi nefret etmeye başladılar. Ama biz 4. sezonda sizi o kadar yani iyi göstereceğiz ki sizi sevecekler. 4. sezonu merakla izleyin çünkü çok büyük sürprizler olacak. Çok büyük. بخش چهارم را با دقت تماشا کنید که در آن بسیار سورپرایزها می شود. انشالله. آقای آسمن، شما در کدام مؤسسه ایجادی کار و فعالیت میکنید؟ Osman Bey, siz hangi sektörde çalışıyorsunuz? در کدام تئاتر؟ Ben İstanbul'da Tiyatro Alkış diye bir tiyatronun oyuncusuyum ve yaklaşık
10 senedir profesyonel olarak tiyatro ile uğraşıyorum. من در استانبول در تئاتری قرصک الکش کار میکنم و 10 سال شد که در همین بخش کار میکنم در تئاتر. 5 senedir de bu televizyon ve sinema sektörünün içindeyim. 5 سال شد که در درون سینما و فیلم ها هستم. تشکر از شما آقای اسمن و این گلدسته های تر و زیبا به شما و ترجمان صدای شما. واقعا میخواستم از آقای آسمان پرسم که şuma در خصوص tercüman sadayatan çi endişe dare? Öncelikle şunu söyleyeyim. Yaptığı çok büyük bir emek. Bir kere bu emeğine çok büyük saygı duyuyorum. Ayrıca eğer size iyi geliyorsa, size güzel geliyorsa Hayri, arkadaşım yüzündendir, benim yüzümden değildir. و اولا میخواستم که برای این قدر مهنت و این قدر زحمت از صمیم قلب به اون کس تشکر گویم و اگر من رو شما در اینجا دوست داشته باشید از آواز و از مهنت این کس شما ما رو دوست داشته اید. شیرازی ملکزاد büyük bir alkış istiyorum ona. از شما قرصکی بلند میخواهم. آفرین. گرچند این نقش در اولی فیلم نه اونقدر نقشی خوب همه شما خوب میدونید چیونه نقش بود و امروز من تشکر زیاد میگویم هم از نام خودم هم از نام دوستم عثمان که محض با انامون یعنی SMS روی کردن شما امروز عثمان و من بنده در نزد شماییم. تشکر زیاد با شما. این بود صحبت ما. هرچند که ما البته گفتنی های زیاده داریم. شاید شما یکان سوال دارید. خب کی سوال دارد؟ Güzel duygularla seyrediliyorlar. Ve ben bunu söylemek istiyorum ki sorun bu ki siz bu filminizi kaç yılda kamera yaptınız? سوال این بود که شما در چند سال اول گفتن که ما تمام خلق تاجیک شما را دوست می‌داریم و گفتن که چند سال شد که شما همین فیلم را به نوار گرفتید. 4 sezon 3 yıl sürdü yıl olarak. 4 sezon 3 yıl. Bunu da merak ediyorlardır. Bir bölümü de 6 günde çekiliyor. Bir bölüm 6 günde çekiliyor. Yani یک فیلم در طول 6 روز به نوار گرفته می شود و 4 سزون در مدت 3 سال به نوار گرفته شده است. در حدیث اومده که بخیرترین شما کسی است که قرآن را به مردم می آموزاند. بار اول در تاجیکستان در مرکز پرودوسری همصدا طرز ویدیویی قرآن کریم، متن اصل و ترجمه معنی های آن در قرائت امامان کعبه عبدالرحمن از سدیس و ابراهیم از سریم تهیه گردید. در فیته مذکور اولین بار در برابر قرائت 30 جز 114 سوره قرآن کریم متن اصل با ترجمه پوره مصحف با زبان تاجیکی آورده می شود و جزء و نام سوره قرائت شونده نیز با حروفات کیریلی زبان تاجیکی نوشته شده با منظره های مفتون کننده کشورمان زینت داده شده است. این مصحف شریف هدیه پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان بخشیده به 20مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان به مردم عزیز کشورمان است.
شبستان دلم آفتابی روی بام منزلم تو اگر دریا شوی من ساحلم ای تپش های پرآواز دلم ای تپش های پرآواز دلم تو بگو عاشقمی که بگو عاشقتم بگو بگو عاشقمی که بگو عاشقتم تا نفس هست مرا عاشقی صادقتم تو بگو عاشقمی بله عاشقتم بله عاشقتم عاشقی صادقتم تو بگو عاشقمی بله عاشقتم بله عاشقتم شبستان دلم آفتابی روی بام منزلم تو اگر دریا شوی من ساحلم ای تپش های پر آواز دلم ای تپش های پر آواز دلم تو بگو عاشقمی که بگو عاشقتم بگو بگو عاشقمی که بگو عاشقتم تا نفس هست مرا عاشقی صادقتم تا نفس هست مرا عاشقی صادقتم تو بگو عاشقمی بله عاشقتم بله عاشقتم ناگاه دیدم ماندم که در تالار یک هنرپیشه خوشرو و خوشدل و خوشذوق و خوش صدای ما هنرپیشه مردمی تاجیکستان سورنیسا سبزعلی و نشستن و خواهش میکنم از جای خیزن یک بار به افتخارشان کف بزنیم. نقش دختری مبارز تاجیک را بازی کردن در فیلم زینب بیبی. آفرین. و چون صحبت با خیری و ترجمان نقش خیری بود، حالا ترانه داریم در اجرای آوازخوان جوان خیرالدین شریف و افتخار وطن تاجیکستان عزیزمان. تشکر میکنیم از جناب آسمان، تشکر میکنیم از جناب آقای شیراز ملکزاد. زیبا وطن جانی من است، هم باغ و بوستانی من است. زیبا وطن جانی من است، هم باغ و بوستانی من است. این گلشنی دایم بهار تاجیکستانی من است، تاجیکستانی من است.
سری بالای من فخرم سی تو در زندگی هستی سری بالای من زیبا وطن جانی من است هم باغ و بستانی من است زیبا وطن جانی من است هم باغ و بستانی من است این گلشنی دایم بهار تاجیکستانی من است تاجیکستانی من است وطن جانی من است هم باغ و بستانی من است این گلشنی دایم بهار تاجیکستانی من است تاجیکستانی من است تاجیکستانی من است تاجیکستانی من است مولوی در مورد دوستی گفتند که بیا تا قدر یکدیگر بدانیم که تا ناگه از یکدیگر نمانیم چو مومین آیین مومین یقین شد چرا با آینه ما روگرانیم کریمان جان فدای دوست کردند سگی بگذار ما هم مردمانیم فسون قل اعوذ و قل هو الله چرا در عشق همدیگر نخوانیم غرضها تیره دارد دوستی را غرضها را چرا از دل نرانیم بیا تا قدر یکدیگر بدانیم که تا ناگاه از یکدیگر نمانیم و در این تشکر در سلسله فیلم حامیان رمز دوستی رمز صداقت به دوست و ارزش‌های والاترین انسانی نقش مندو جناب آقای ارتن کلیچ ترجمان ایشان جناب آقای شهرت رحمت الله ارتن آقا به تاجیکستان خوش آمدید خوش geldiniz. Tacikistan hoş geldiniz. از تشریف شما نهایت سپاسگزار هستیم و شما مردم ما را پایتخت ما را جمهوری ما را چگونه دریافتید؟ İnanın ki bizler daha çok memnunuz. 3 yıl boyunca kollamayı çekerken çeşitli sıkıntılar yaşadık, zorluklar yaşadık, çok yorulduk. Ama şimdi bu yorgunluğun keyfini sizlerle buluşarak alıyoruz ve bizi çok iyi ağırlıyorsunuz. Her şey için çok teşekkür ederiz. باور کنید ما هم بسیار خرسند هستیم. در وقتی با نوار گرفتن سلسله فیلمی حامیان بسیار مشکل‌ها پیش ما آمده بود و امروز ما این مشکل‌ها را با شما یک جای پس سر کردیم. خوشدل شدیم، خرسند شدیم. نقش آفریده شما رمزی والاترین یعنی صداقت به دوست دوستی و ارزش‌های والای وطن دوستی و یعنی حمایت از حقیقت و عدالت است. خود شما در این مورد چی گفتنی هستید؟ Memduh'un bütün dizi boyunca ağzından düşürmediği bir laf vardı. Tacikçe'de bu dostum. در فیلم یک کلمه داشت ممدو که هیچ وقت از دهانش از زبانش دور نبود این کلمه
دوستم بود جورم بود Kardeşim. Kardeşim. Patoreski kardeşim. Ama her şeyden önce, dostluktan önce, arkadaşlıktan önce önemli olan bir şey daha vardı. Vatan sevgisi. پیش از همه این پیش از دوستی و برادری مد اول وطن دوستی بود Ve yine Memduh karakterinin dizi içerisindeki önemi bence Necip Amir'le Yiğit arasındaki dengeyi kurması ve bütün sevgisiyle onlara yardımcı olması. باز و فکر من یکی از نقشه مهمی ممدو در فیلم آن بود که بین نجیب سردار و یگید دوستی و رفاقت آنها را در ترازو نگاه کردن بود در توازن در موازنت در فیلم حامیان مندو عاشق رعنا است ما میخواستیم دانیم که آقای ارتن عاشق کی هستند Filmde siz Rana'nın aşığısınız. Biz şunu bilmek istiyoruz. Siz kime aşıksınız? Turo dost medorem Rana. Tabii dizide Rana'ya aşığım ve onun için her türlü tehlikeyi göze alıyorum. البته در فیلم با رانا عاشقم و برای او همه مشکلات رو قبول میکنم. Ama gerçek hayatta henüz evli değilim. 6 yıldır birine deliler gibi aşığım. و در حیاتم در حیات واقعی خود در کینا باشد عاشق رانا باشم در حیات واقعی خود 6 سال شد عاشق یک از هستم و خود حاضر اویلدار نیستم اما عاشق او هستم. آقای ارتن ما آرزو میکنیم که شما هم در فیلم حامیان هم در حیات در راه عشق کامیاب گردید İnşallah. تشکر. و ترجمان صدای خود در فیلم حامیان آقای شهرت چی گفتنی هستید؟ Şimdi Kollama filminin orijinalini alıp CD'ye taksak, televizyona taksak ve siz izleseniz birçok şeyi anlamayacaksınız. اگر روزمان فیلم حامیان را با زبان ترکی به شما پیشکش کنیم شما هیچ چیز را نمیفهمید. Ama bizim anlatmak istediğimiz o kadar önemli şeyler var ki ve kardeşimin sayesinde siz bunu anlayabiliyorsunuz. Onlara çok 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 teşekkür ediyorum. و آن چیزایی که ما خواستیم که به شما فهمانیم با واسطه این کس به شما رسیده شد و از ته دل به اون کس تشکر زیاد میگوییم. جناب آقای ارتن شهرت رحمت اللهیف تاجیک است ولی در تئاتر دولتی روسی پایتخت ما کار میکند. شما در کدام تئاتر فعالیت دارید؟ Kendisi Rus, kendisi Tacik ama Tacikistan'da bir Rus tiyatroda çalışıyor. Siz nerede, hangi tiyatroda çalışıyorsunuz? Ben de şu anda İstanbul'da Osman'la ve Orhan kardeşimle aynı tiyatroda, tiyatro alkıştayım. من با برادرم عثمان و اورهان در یک تئاتر کار میکنیم که نام وای تئاتر الکش است یعنی قرصک در آنجا فعالیت میکنیم. در تئاتر شما قرصک زیاد است همه روزه هر بگاه؟ Çok, inşallah da daha çok olmaya devam edecek. یک قرصک اینجا هم تشکیل میکنیم انشاءالله به خاطر مهمانان گرامی و شهرت میپرسیم که واقعا هم همین صدا دادن به نقش مندو شهرت جان واقعا به تو شهرت بیشتر آورد. هرچند که در رکلام های تلویزیون ما بیشتر تو رو در هر ابرزها میبینیم ولی
آواز دادن به نقش مندو به تو بسیار شهرت خاص آورد. خدا در این مورد چی گفتنی هستی؟ البته پیش از همه سلام علیکم دوستان عزیز. جشن استقلال مبارک. در حقیقت هم پیش از همه شما رو آقا و دوستان عزیز رو خیر مقدم به تاجیکستان خودمون میکنیم. خوش آمدید. و درباره آنی که در نقش ممدو در حقیقت هم در سریه های اول این فیلم برای من به نهایت مشکل بود آواز دادن، چون که من آنقدر شناسایی با این ابراز نداشتم و با مرور زمان وقتی که سریه ها به 10 و 15 و 20 گذشت آهسته آهسته عادت کردم. روزهای آخر که ما با سریه های 80 و 85 و به 90 رسیدیم کار کمی هم باشد تستر شده ایستاده است. یعنی که آن را گفتنی هستم که ما روز تا روز عادت کرده ایستاده‌ایم با این ابراز و با این نقش ممدو. این مکمل‌تر می شود. خب دیروز آقای ارتن واقعا یک سوال خیلی به مورد داده بودم که در حالتهای غم‌انگیز و فاجعه بار ایشان وقتی که این نقش را به نوار می گرفتند یعنی می گریستند، یعنی که تمام وجودشان به همان هیجان می آمد. در وقت ترجمه تو در کدام حالت بودی؟ من هم میگریستم، چون که اگر من نمیگریستم این خلق گوش میکرد و شاید که باورم نمیکرد. مثال گیرم باور میکنید؟ نه البته با هیجان می آمدم و گریه هم میکردم و اون اپیزودهایی که در اونجا بودن هر یکی ما رو نه تنها یک مرا بلکه تمام کلی نشستگان اینجا رو با هیجان می آورد و اینها من فکر میکنم که گریه هم میکردن. همین خیلی نه باشد. یک سوال به هر دوی مندوها، مندوی تاجیکی و مندوی ترکی دارم که مثل یگید در حیات دوستان دارید؟ Yiğit gibi hayatta en büyük dostum ve arkadaşım Orhan var. با مانند یگید در حیات دوستی نزدیکم orhan است. Ve sevgili abim Mehmet, Osman ve Ayçin. و استاد محمد، عثمان و آیچین، آنها دوستای نزدیک من هستند. ارتن کلیچ و شهرت رحمت الله سلامت باشید. خوش آمدید. تشکر میکنیم دوستان عزیز. ما مردمی دریادلیم، تپش قلب ما مثل ضرب دایره است و برای همین هم حالا استاد هنر، یکی از اربابان هنر تاجیک، نوازنده محبوب ما که در بسیار فستیوال های بین المللی، سفرهای خارجی ضربهای تاجیکی را معرفی کردند، یعنی ضرب دل ما و شما را معرفی کردند، ستار فاضلوف و شاگردانشان.
ستار فاضلوف و شاگردانشان، فرزندان عزیزشان و مهمانان عزیز ما هم بار دیگر ثابت شد که همدلی از زبانی بهتر است. آقای نجیب سردار که سردار هستند همیشه یک کار رو تشکیل میکنن، رقص رو هم ایشان سازمان دادن و اینک ستار فاضلوف şagirdayı növ paydo kardın. Siz ustanın yeni şagirdlerisiniz. Setar Fazilov ve onların yeni öğrencileri. ضربه‌های ترکی آفرین آفرین حلیمه بانو آفرین ستار فاضلوف و شاگردان نوی ستارکان سلامت باشید و رقصی حلیمه به همتون معقول شد. یک خرسک میزنیم برای شاگردانشان، برای ستار فاضلوف. آقای کامل جان الهی روزگارت کامل باد، بختت کامل باد. همین ایده یا اندیشه دعوت مهمانان ارجمند چگونه پیدا شد؟ البته پیشنهاد مخلصان بود. بسیار خواستند که همین مهمانها رو دعوت کنیم. در تلفن‌های کاری ما زنگ زدن، همیشه زنگ می‌زدن. ما هم کوشش میکنیم که هیچ وقت پیشنهاد آنها رو رد نکنیم، چون که وقتی که اکای شهرت در رکلامه‌ها برآمده گفتند که دیسک‌های دارای گالوگرام رو خریداری نماید، آنها نیز همیشه همان گونه دیسک رو میخرند. تشکر زیاد، همصدا باشید. حالا ما به افتخار مهمانان عزیزمان از بنفشه‌بانو مقیم و خواهش میکنیم که ترانه و زیر هوای ترانه بنفشه‌بانو، یعنی که یک رقص موزون زیبای هم منظور شما میشود. بنفشه‌بانو گل زیباست، گل بسیار معطر است و اینک این گل زیبای ترانه همچون ارمغان به دوستان ارجمند ما تقدیم می شود. مرحبا.
نگیرم از تو نگیرم به نام عشقت تو ابد مرغ اسیرم مرغ اسیرم تو بهترین عزیزترین در حیاتم در حیاتم قهر تو رو مهر تو رو بجام پذیرم بجام پذیرم بیا بیا که بی تو من آرام ندارم چشم برا هم سوی در انتظارم من انتظارم دل بقرارم من انتظارم دل بقرارم طاقت دوری تو را دیگر ندارم دیگر ندارم ای مهربان شیرین زبان زار و نزارم هی زار و نزارم تو با دلم غم خانه کرده است دل مرا جان مرا دیوانه کرده است جانم بسوزد رشک دلی من جانم بسوزد رشک دلی من اونا بگشته عزیزم عشق دلی من عشق دلی من سوزی غمت مرا ز خود بگانه کرده است بگانه کرده است دلی که داده بودمت از تو نگیرم از تو نگیرم به نام عشقت تو ابد مرغ اسیرم مرغ اسیرم تو بهترین عزیزترین در حیاتم در حیاتم قهر تو رو مهر تو رو بجام پذیرم بجام پذیرم بیا بیا که بی تو من آرام ندارم چشم برا هم سوی در انتظارم من انتظارم دل بقرارم من انتظارم دل بقرارم طاقت دوری تو را دیگر ندارم دیگر ندارم ای مهربان شیرین زبان زار و نزارم هی زار و نزارم برای دلم بهترین ترانه به سرایم برا شعر عاشقانه انا در عشق که تو بلبل زاری چمنه انا از عشق تو مهر تو من دل نکنم انا تو قهر کنی ناز کنی بردارم انا دل داده ای با وفا و یاری تو منه تو برای دلم بهترین ترانه به سرایم برا شعر عاشقانه تو برای دلم بهترین ترانه به سرایم برا شعر عاشقانه بنفشه مقیمه بنفشه جان به محفل ماه تابان در گلستان رنگ و بو باشه الها هر کجا باشه بهار آبرو باشه بنفشه مقیمه حالا به صحنه به نزد شما ایچین بانو اجرا کننده این نقش حلیمه رو دعوت میکنه و ترجمان صدایشان ملاحت بانو رو ایچین بانو very good excellent رقص ایچین به شما معقول شد
یک خرسک برای رقصش. و از Aychin Banu میپرسم که رقص دختران تاجیک به شما چگونه پسند افتاد؟ Bizim kızların dansı size makul oldu mu? Çok beğendim. Çok güzel buldum. Çıkıp oynayasım geldi hatta. بسیار مامان معقول شد خواستم که با اونها رقص کنم. En yakın zamanda öğrenmek istiyorum. در وقت کوتاه آموختن میخواهم. این گونه شرایط را ما داریم، فقط وابسته به خود شما است. ولی Aychin Banu شما اونچنان رقصیدید که در تالار من فکر میکنم خوشدارهای شما، عاشقان شما باز هم زیادتر شد. و تا جایی که ما میدانیم شما حالا ازدواج نکردید. اگر از جوانان تاجیک یعنی محبوبان شما پیدا شوند در این مورد چی گفتنی هستید؟ Evlenmedim, bekarım. Ama uzun zamandır Türkiye'de hayatımda biri var. İnşallah evleneceğim. اویلادور نیستم اما در ترکیه یک کس مرا انتظار است انشالله اویلادور میشوم. ما همان کسی که در ترکیه شما را انتظار است آن کس را تبریک میکنیم. مردم تاجیک از تماشای فیلم حامیان و مرگ حلیمه بسیار گریستند، بسیار افسوس خوردند. در ترکیه چگونه حالت رخ داد؟ Türkiye'de de aynı şekilde çok üzüldü. İlk senaryoyu okuduğumda aslında en çok ben üzüldüm. در ترکیه هم همین خیلی شد. اساسا وقتی که من یکم بار این سناریو را خواندم خودم زیق شدم، خودم گریه کردم. یعنی مرگ حلیمه این خواهش شما نبود، خواهش کارگردان بود؟ Evet, benim isteğim değildi. Bana kalsaydı ben öldürmezdim. بله خواهش من نبود، اگر به من میشد من نمیمردم. ترجمان صدای با صدای خود ملاحت بانو الکی به فکرم فرصت داشتید که شما دوگانه شوید. همین طوره و نسبت به ملاحت بانو چه اندیشه دارید؟ Fırsatınız oldu, siz tanıştınız ve onun hakkında ne diyeceğiniz var? Ben her şeyden önce Melahat Hanım'a teşekkür etmek istiyorum. پیش از همه چیز من به اون کس تشکر زیاد گفتنیم. Çünkü bu bir ekip çalışması. Bir yerde eğer Halime'yi bu kadar seviyorlarsa bu sadece benim başarım değil, Melahat Hanım'ın da başarısıdır. در این قدر مهربانی که شما نسبت به ما دارید نه فقط آن مهنت من است بلکه مهنت هر دوی ما است که شما این قدر ما رو دوست داشتید و این قدر ما رو خوش پذیرفتید. Çok teşekkür ederim. تشکر زیاد. یک خرسک میزنیم برای دوستی، برای محبت. و Aychin Banu نقش سرمه رو هم در محور حقیقت ملاحت بانو آواز دادن. در یک خود فیلم حامیان هم به نقش همسر اول یگید نازنین، هم به نقش کیراز، هم به نقش رعنا، هم به نقش حلیمه آواز دادن در یک فیلم. قریب بعضا فرق نمی کنید و این مهنتی بسیار بزرگ است. من میخواستم از ملاحت بانو فهمم که بیشتر دل شما با کدام نقش آب بخور در فیلم حامیان؟ راستش رو گویم اگر باطناً حلیمه با من خیلی نزدیک بود، لیکن میخوام گویم که این دختر زیبا که در حقیقت از نزدیک باز هم زیباتر است، خیلی مهربان است و خیلی حلیم است. ما رو قریب که 2 سال خیلی گریاندن. من طول 2 سال فقط گریستم لیکن دوستش داشتم، خیلی دوست داشتم چون که با من خیلی نزدیک بود. باطن این قهرمانی اون کس رو من حس کردم. یعنی در برابر همه آنها من همه آنها رو دوست دارم، لیکن حلیمه با من بسیار نزدیک بود و bunlardan hepsini çok sevdim ama باری اول دیدم که تاجیکیه به تاجیکی ترجمه کنه. آفرین. Halime çok yakındı benim için. Ama onu yanında görünce çok sevdim ve 2 yıl boyunca beni çok ağlattı. Beni çok ağlattı ve onu başardım.
Halime'nin bu kadar çok sevilmesinden dolayı o kadar duygulandım ki onu bu kadar sevdirdiğinden dolayı ben Melahat Hanım'a tekrar teşekkür etmek istiyorum. من وقتی که فیلم رو تماشا کردم بسیار به من معقول شد و اونقدر حسیاتی که به من داد من با گفتنم نمیتونم. برای همین من از صمیم قلب به اون کس تشکر زیاد میگویم. از ملاحت بانو باز پرسیدنی هم که یک خرسک میزنیم و این محبت و دوستی. هنر این مرز ندارد، هنر یعنی مرز و بوم ندارد، زبان ندارد، ملت ندارد. هنر این برای تمام بشر یکی است و همین وسیله ما به هم دیگر پیوند بسیار قرینی دریافتیم. از ملاحت بانی پرسیدنی هم که در خصوص ارزش های اخلاقی و معنوی فیلم های ترکی که خودشان یعنی هم ترجمه کردن هم کارگردان هستند چی اندیشه دارن؟ چی گفتنیه؟ برای چی اینقدر این فیلم ها در بین خلق محبوبیت پیدا کردن؟ فکر میکنم که این چیزهای تربیوی بیشتر داشتنش هست. تربیوی حرمت پدر و مادر، قدر کردن دوستی، راستکاری، نفرت به خیانت، همه این در این فیلم دیده می شود و به مردم خیلی نزدیک هستند. بسیار می خواستم که در کشور ما هم همچنین یک سلسله فیلم های به نوار گرفته شوند و امیدوارم که البته می شوند. البته ما حالا نو 20 ساله شدیم، جوان شدیم، قامتمان راست شد. انشالله که در آینده سینمای ما همچنین سلسله فیلم های خیلی مقتدر ما به این امکانیت داریم. هنرمندان بسیار قوی داریم، بسیار هنرمندان صاحب استعداد داریم. انشالله این گونه امکانیت ها باز فراهم آمدن و از ملاحت بانو باید در تقوید صحبت ملاحت بانو گفتنی هستم که همچنین اینقدر به سر ما بودن آدمایی که سنگ باریدن، این برای ترجمه نیست و بسیار هر گونه فکرهای مختلف هم پیدا شدن، ولی امروز محبت شما، مهر شما جای این سنگباران ها را گرفت. امروز مهرباران است. تشکر به شما ملاحت بانو. اگر شما را سینماگران ترکیه به همکاری دعوت کنند راضی میشونید؟ اول زبان رو یاد میگرفتم بعد راضی میشدم. البته این بهترین چیز است که با دو کشور دوستی فرهنگی دو کشور این خیلی مهم است. به فکرم این خیلی خوب می بود. تشکر میکنیم. ما هم شما را دوست می‌دارم. اچی بانو. من میخواستم پرسم از آقای حسن که آیا در یگان کشوری که حامیان ترجمه شده است همه گونه لباس ها با تصویر یعنی اجرا کننده نقش های اساسی و باز بعضی خوریش ها بعضی شیرینی ها هم با نام حامیان یعنی که تهیه شدن، آیا همین گونه مشاهده شده بود یا نه؟ Başka bir ülkelerde sizden sormak istiyorlar. Böyle bir tişörtler ve aynı zamanda bazı yemeklerde bu kadar isimleri ve bu kadar şeyleri var mıydı? Gördünüz mü? Şimdi çoğu ülkede evet tişörtlere bastırılıyor ama yani bu kadar çok tişörte bastırıldığını, sadece tişört değil gerçekten birçok üründe, ben espri yapacağım şimdi, sakın arkadaşımız Yiğit alınmasın, matkapta dahi resmi varsa çok hoş bir durum. Elinde yani, matkapla. Yani در دیگر کشورها بودن این قدر عکس‌ها بودن نه که با این تا این درجه این قدر زیاد در همه جایها ما ندیدیم در دیگر دولت‌ها.
layık olmaya çalışacağız. Gerçekten teşekkürler. با دوستی شما لایق شدن را کوشش میکنیم. تشکر زیاد. آقای حسن بازاصلان تشکر از شما. حالا میخواستیم که آقای اشوری رستگار برای مهمانان عزیز برای ما و شما یک ترانه عاشقانه منظور کنند از اشعار مولوی بزرگوار بابای عزیز ما. ساقی زیبا روی من ساقی زیبا روی من جام چون نار بده جام چون نار بده بحری من ارمای ندی بحری من ارمای ندی بحری دل یار بده بحری دل یار بده چاره بیمار توی شربت شادی و شفا زود و بیمار بده ساقی دلدار توی چاره بیمار توی شربت شادی و شفا زود و بیمار بده بحری من ارمای ندی بحری من ارمای ندی بحری دل یار بده یار بده بحری من ارمای ندی بحری من ارمای ندی بحری دل یار بده بحری دل یار بده درا ترکون هر بدرا عاشق تشنه از درا از خم خمار بده باز کن مکدرا ترکون هر بدرا عاشق تشنه از درا از خم خمار بده ساقی زیبا روی من ساقی زیبا روی من جام شد نار بده جام شد نار بده بحری من ارمای ندی بحری من ارمای ندی بحری دل یار بده بحری دل یار بده بحری دل یار بده این کیستین این کیستین شیرین زیبا آمده سرمست و نیلنگ در بغل در خانه ما آمده این کیستین این کیستین شیرین و زیبا آمده سرمست و نیلنگ در بغل در خانه ما آمده خانه در و حیران شده اندیشه سرگردان شده صد عقل و جان اندر پیش به دست بی پا آمده صد عقل و جان اندر پیش به دست بی پا آمده این کیست این کیست این شیرین و زیبا آمده سرمست و نیلنگ در بغل در خانه ما آمده این کیست این کیست این شیرین و زیبا آمده سرمست و نیلنگ در بغل در خانه ما آمده
کف آتش طلب آمد به مدران للب کوکب کف آتش طلب تا خود که را سوزد عجب آن یاری تنها آمده آن یاری تنها آمده شاد آمدی شاد آمدی جادو استاد آمدی شاد آمدی شاد آمدی جادو استاد آمدی چون هدهدی پیغمبره از پیشیان آمده چون هدهدی پیغمبره از پیشیان آمده این کیستین این کیستین شیرین و زیبا آمده سرمست و نیلنگ در بغل در خانه ایم آمده این کیستین این کیستین شیرین و زیبا آمده سرمست و نیلنگ در بغل در خانه ایم آمده در خانه ایم آمده در خانه ایم آمده دوستان گرامی اکنون فرصت رسیده است که ما البته همه میلیسه ها رو دوست می‌داریم می‌خوایم به میلیسه به پلیس زندگی ما ترتیبات جامعه ما نظام و من آسوده بودن نمیتواند در همین کارمندان پلیس بسیار دشوار است بسیار خطرناک است و حالا ما سردار عادلترین یعنی با وجدانترین و این خیلی مردم دوستترین نجیب سردار جناب آقای محمد آزگیو را دعوت میکنیم. بار دیگر معذرت میخواهیم که ترجمان صدایشان امروز یعنی تشریف آورده نتوانست. Firuz Umarov. Bir daha sizden özür diliyoruz ki bugün sizin seslendiren adam gelememiş. Ona buradan çok büyük sevgi ve saygılarımı gönderiyorum. Sanırım bir rahatsızlığı var. Geçmiş olsun dileklerimi iletiyorum. Ve ona buradan çok büyük bir alkış gönderiyorum. برای از اینجا سلام خود را عرضه میکنم و اگر ناراحت باشند خسته باشند از میخواهم که شفا یابند و از شما یک قرصکی بالا برای آن کس میخواهم. برای فیروز عمرov. Ve tabii bizim sizinle buluşmamızda büyük pay sahibi ve bu güzel kentin Duşanbe'nin belediye başkanı Ubaydul Loya ve beyefendiye çok teşekkür ediyorum. و سبب به اینجا آمدن ما شخصی که به این سبب شد که ما به اینجا آمدیم با شما وا خوردیم دوستی و رفاقت رو هم دیگر دیدیم با محمد سعید عبیداللهیف تشکر میگویم. Ve yine bizimle ilgili haberleri sizlere ulaştıran Duşanbe'nin ve Tacikistan'ın çok kıymetli basın mensuplarına ve bu CD'lerin size ulaşmasında emeği geçen tüm arkadaşlarıma ve tabii ki bizleri seslendiren, bizlere hayat veren bu arkadaşlarıma çok teşekkür ediyorum. و آن کسانی که سلام و پیغام شما رو با ما به ترکیه فرستاندند و ما رو برای شما شناساندند و برادرانی که در اینجا حضور دارند با آنها اظهار منتداری خود را بیان میکنم. Benim hiç erkek kardeşim yok. من برادر ندارم یعنی دادر یا که اکا ندارم. Ve hayatım boyunca hep buna üzülmüşümdür. در حیات از این چیز بسیار غمگینم از این چیز که برادر ندارم. Tabii ki bu babamla annemin suçu. البته این گناه پدر و مادر من. خواست خدا. Fakat Kollama dizisi bana
3 tane erkek kardeş verdi. اما سلسله فیلم هایمیان به من 3 برادر داد. Yiğit, Memdu, Hayri. Yiğit. Hasan Gözelim. Biliyorsunuz sizde de öyledir, bizde de öyle. İnsan her zaman abisinin sözünü dinler. Onlar da benim sözümden filmde olduğu gibi normal hayatta da hiç çıkmazlar. شما چه خیلی که در شما هست چه خیلی که در ما هست برادر کلانی از گپ برادر خوردی از گپ برادر کلانی نمیبرد و در حیات هم چنین است که گپی من رو هیچ وقت آنها رد نمیکنند. İki kız kardeşim vardı. دو خواهر داشتم. Şimdi üç oldu. انا اکنون سه تا شدن اینها. 3 خواهر دارم. Ve tabii ki unutmamak lazım. İnsanın her zaman kendi babasından başka arkasında duracak bir babaya da ihtiyacı, baba gibi bir adama ihtiyacı vardır. Yani همه میدونند که به همه انسان پدر چیزی بزرگ است و به پدر احتیاج دارد. Hasan Bey o da. Hasan. آقای حسن Baba. پدر ما. İtalyan mafya baba. Thank you. آقای محمد سلام گرم و جوشان ما رو همه ما رو و اپای هنر و نوربانو و الپرن رسانید. Bizim selamımıza Hüner ablayı, Alper'e ve Nurbanu'ya iletin. Mutlaka ileteceğim Alperen'le Nurbani'ye ama Hüner'i biliyorsunuz gömdük, ona nasıl iletirim bilmiyorum. البته و الپرن و نوربانو سلام شما رو میرسونم اما اپای هنر در تگ خاک چخل میرسونم بابا. از این ما واقعا محزون شدیم. Ama Hüner'i oynayan Süheyda Hanım'a ileteceğim. اما در نقشی که هنر اپا بازی کردن با اپای شهدا البته میرسونم سلام شما رو. سلامت باشید. و آیا گوید که هنر حیات شما و نوربانوی و الپرن زندگی شخصی شما چی نام دارن؟ Sizin hayatınızda hüneriniz adı ne ve Alperen ve Nurbanu'nun adları ne? Eşimin adı Safinaz. Nami همسرم Safinaz است. Safinaz. نام زیباست. Bir oğlumu kaybettim 2005 yılında. Onun adı Hasan Hasret'ti. Onu burada taşıyorum. یک پسر داشتم سال 2005 به خاک سپردم. نامش حسن حسرت بود. حسن حسرت بود و او را در اینجا موی سر او را با خود میگردانم. آقای محمد البته همدردی ما رو قبول فرمایید. خدا بیامرزد. خدا بیامرزد. خدا رحمتش کند. Onun adı da Başar Arhan. و خدا به من یک پسر دیگر داد که نام وی نامش بشر ارهن است. آقای محمد شما ما با شما الپرن این تاجیکی رو معرفی میکنیم. این هم پسر شماست. تاجیک الپرن göstereceğiz. Bu da sizin çocuğun sayılır. Biliyorum. میدونم. سلامت باشید و میخواستیم دانیم که خود شما با پلیس چی ارتباط دارید؟ Sizin irtibatınız polisle nasıldır? Yani ne irtibatınız var polislerle? Polisle sivil hayatta herhangi bir irtibatım yok. Ben bir oyuncuyum.
در حیات شخصی یگان ارتباط ندارم یگان رابطه ندارم با پلیس 24-25 yıldır oyunculuk yapıyorum. 24-25 سال شد که aktör هستم هنرمند هستم. Ama polislerle olan irtibatım kollamayla başladı. ارتباط من با پلیس در فیلم هامیان آغاز یافت. Çünkü bugüne kadar hiç tutuklanmadım bile. تا امروز هیچ وقت ما رو دستگیر نکرده بودن. و انشالله دستگیر نخواهند Ya کرد. inşallah. Kollamadan önce bir emniyet amiri abim vardı. Onunla bir hafta sürekli mesaiye gittim geldim. Ve amir olmayı öğrendim. Bilmiyorum öğrenebilmiş miyim? پیش از بنوار گرفتن فیلم برادرم در امنیت کار میکردن با او همکاری کردم با او رفتار کردم که همین نقش پلیس بودن را آموزم از آن کس. شما برای ما واقعا هم پلیسی حقیقی هستید بهترین صادقترین پاکترین و واقعا هم سرسپرده‌ترین پلیس هستید زنده باشید. Siz bizim için çok bir adaletli iyi bir polisiniz. Sağ olun, var olun. Sağ olun. و دختر شما نوربانو Sizin kızınız Nurbanu. با صدای یعنی نقش نوربانو صدا داده است این خواهرک زیما. Şimdi bir şey söylemek istiyorum. Fazla uzatmadan da bitireceğim çünkü onları çok fazla tutmak istemiyorum. پیش از شما رو اونقدر وقت شما رو اونقدر گرفتن نمیخوام. آخران یک چیز میگویم. Geldiğimiz günden beri sizlerden çok büyük ilgi ve alaka ve sevgi gördük. از روز آمدنمان از شما بسیار یک مهربانی و صداقت دیدم. Bunu kendi ülkem dışında daha önce başka bir ülkede hiç görmedim. من این مهربانی و صداقت و مهمان نوازی رو بغیر از شما و بغیر از وطن خودم در هیچ کجا ندیده بودم. Onun için izin verirseniz Tacikistan artık benim ikinci vatanım. برای این اگر اجازت فرمایید من تاجیکستان را وطن دوم خودم خوانم. Galiba izin verdiler. با فکرم اجازت دادید. Ben de ömrüm boyunca bu güzel halka layık olmaya çalışan bir sanatçı olacağım. Bunun için söz veriyorum. من برای شما با این خلق بزرگ صادقانه هنرمند صادقانه بودن را دوام میدهم و برای این من قسم یاد میکنم. وعده میدم. Eğer bu sözümü tutamazsam ya da tutmazsam اگر من این قولم را این سخنم را بجا نآورم şimdi iki tane Tacik yiğidini buraya almak istiyorum. حاضر دو یگیت تاجیک را به اینجا دعوت کردن میخواهم. Come. Yeah. Please. Yeah. Come. شما هم بیایید مرحمت. Tacik yiğitleri bu kadar alkışlanmaz, daha güçlü. تاجیک‌ها اینقدر پس خرسک نمیزنن. بسیار بلند خرسک زنید. Eğer sözümü tutamazsam, yani size karşı hata yaparsam, اگر اما قولم رو بجا نآورم نسبت شما یگان خطا کنم اگر ayakkabılarımı bir tanesini bu yiğide, bir tanesini bu yiğide veriyorum. حاضر پای افضالهایم رو یکیش رو به این یگیر یکیش رو به اون یگیر تقدیم میکنم. Sözümü tutmazsam bu ayakkabıları benim kafama atsınlar. اگر قولم رو بجا نآورم با این پای افضالها به سر من زنم. با امضا میدهم. امضا کردم. ما میدانیم که یعنی فابریکه های پای افضل براری ترکیه در جهان خیلی معروف است و biz biliyoruz ki Türkiye'nin ürettiği
bu ayakkabılar dünyada çok meşhurdur. Biliyorlar belki de son dönemde ayakkabılar kimlerin kafasına atılıyor? من فکرم شما میدونید که در آخر وقت به سر کی این پای افضال ها پرتافته شدن و پرتافته میشوند؟ به سر جناب بوش. Hepsini sevgi ve saygıyla selamlıyorum. Teşekkür ediyorum. Eğer soruları varsa alayım. همه شما به همه شما تشکر میگویم از صمیم قلب و اگر سوال داشته باشید مرحمت. جناب آقای محمد، به سر شما در یگان وقت و زمان در یگان کشور پایافزال پرتافته نمی شود. من باوری دارم و با قرصک پرموج همدیارانم تصدیق میکنم که به سر شما تنها گل میبارند، گل میپرتایند. Ben inanıyorum ki sizin başınıza hiçbir zaman ayakkabı gelmez. Sizin başınıza her zaman güller gelir. و در پهلوی شما این برادری ما رو که دعوت کردید این پلیس است. Bu yanınızdaki adam polistir. و به من گفت که من میخواهم در تاجیکستان مثل نجیب سردار باشم. Ben de istiyorum Tacikistan'da Necip Serdar gibi olayım diyor. نجیب سردار خواهش میکنم محبت نجیب سردار و ملت ما و دیار ما به نهایت زیاد است و نامشون بر این گواه است. خیلی انسان نجیب هستند. حالا در اجرای هنرپیشه شایسته جمهوری تاجیکستان خیریبانو وطن و یک رقص زیبای تاجیکی را همراه دختری عزیزشان منظور شما میکنیم. خیری وطن و
مرحبا قربان علی. نازیده بیا رقصیده بیا شرمیده بیا یاری با وفا نازیده بیا رقصیده بیا شرمیده بیا یاری با وفا هم ناز بزه برد سیزه بنده بزه یاری با وفا یاری با وفا از شر و مجب بزه برو سار چوسه یاری با وفا یاری با وفا نازیده بیا رقصیده بیا شرمیده بیا یاری با وفا عاشقانه این دل مکنی نازیده بیا با رقصی کبوترانه پر میزنی رقصیده بیا از شرمی تو لاله پیشی تو برنگ است شرمیده بیا ایاری زی من رمی تکی پیشی منی یاری با وفا یاری با وفا نازیده بیا رقصیده بیا شرمیده بیا یاری با وفا هم ناز بزه برد سیزه بنده بزه یاری با وفا یاری با وفا از شر و مجب بزه برو سار چوسه یاری با وفا یاری با وفا نازیده بیا رقصیده بیا شرمیده بیا یاری با وفا آجا دارد نازیده بیا رقصی تو خیالی گل و سرا دارد رقصیده بیا از شرم و حیا و مهربانی و وفا مهر و وفا شرمیده بیا چشمانی تو چشمانه و دریا دارد یاری با وفا نازیده بیا رقصیده بیا شرمیده بیا یاری با وفا هم ناز بزه برد سیزه بنده بزه یاری با وفا یاری با وفا از شر و مجب بزه برو سار چوسه یاری با وفا یاری با وفا نازیده بیا رقصیده بیا شرمیده بیا یاری با وفا دوستان عزیز در همین جا برنامه ما نمایش امروزه ما ادامه می‌یابد. شما کی را انتظار هستید؟ آرهن بیکلی سلام علیکم. سلام علیکم. Ahmet, teşekkür. Ahmet, teşekkür.
Orhanjon ve Tacikistan hoş geldin. Orhanjon, Tacikistan'a hoş geldin. Hoş bulduk. Hoş Teşekkür. boşu. Hoş boşu. Peş az ve Tacikistan olmadan درباره تاجیکستان چی معلومات و چی تصورات داشتید؟ Tacikistan'a gelmeden önce Tacikistan hakkında ne bilgin vardı, ne tesavvuratın vardı? Tacikistan'a gelmeden önce sadece ismini ve nerede olduğunu biliyorduk. پیش از با تاجیکستان آمدن تنها نام تاجیکستان و در کجا جایگیر بودن تاجیکستان رو میدانستم. Ama şimdi burada bizi seven ve bizim sevdiğimiz birçok insanın olduğunu gördük. اکنون حاضر دیدم که در اینجا چقدر ما رو دوست می‌دارند، چقدر ما رو پذیرفتند. Tacikistan halkı çok misafirperver, çok samimi, çok sıcak. خلق تاجیک بسیار خلق مهمان نواز، مهمان دوست میباشد. Bu kadar insanın bizi sevmesi Allah'ın tamamen lütfudur. دوست داشتنی پذیرفتن اینقدر انسان‌ها این یک لطف خدا است برای ما. همیشه لطف خدا به سرتان باریده باد Orhan Bey. Her zaman Allah'ın lütfu sizinle beraber olsun. Allah razı olsun. خدا راضی باشه. و بگوید که آیا شما میدانستید که قبلا میدانستید که نقش شما توسط سلسله فیلم حامیان در تاجیکستان اینقدر شهرت و اینقدر محبوبیت دارد؟ Tabii ki tahmin etmiyordum. Albatta tahmin namikardım. Ama özellikle Tacikistan halkı bu teveccühü gösterdiği için gerçekten çok mutluyum. Albatta برای اینقدر حسن توجهی خلق تاجیک بسیار ممنون هستم، بسیار خرسند هستم. Hepsi çok güzel ve hepsi birbirinden değerli bizim için. همه شما از یکدیگر بسیار زیبا هستید. همه شما زیبا هستید و همه شما برای ما بسیار قیمت هستید. Onlar bizi ne kadar seviyorsa biz de onları kat ve kat seviyoruz. چقدر که شما ما رو دوست دارید ما شما رو زیاد دوست می‌داریم. Önemli olan az önce de sözü geçti. Dillerin birliği değil, gönüllerin birliğidir. چه خیلی که شما گفتید همدلی از همزبانی بهتر است. جناب آقای آرهان بی در طول بنوار گرفتن سلسله فیلم حامیان شما دقیق حساب کردید که چند تا دندان کندید؟ شما در علم دندان پزشکی یعنی استوماتولوژی چگونه آیا دیپلم دارید یا نه؟ siz diş hekimliğini biliyor muydunuz? Biliyor musunuz? Diş hekimliği. Yok, çeke öğrendik. Ne? این عذاب رو کشیده یاد گرفتم. یگان دندان درد باشد مرحمت. Eğer dişi ağrıyan varsa buyurun gelsin. Tamam, tövbe bıraktım ben onu. Ne, tövbe kardam, diğer namekran. Biz kimseye zarar vermeye değil, biz herkesi sevmeye geldik. ما برای ضرر دادن کسی نآمدیم، ما برای رفاقت و دوستی همدیگر آمدیم. سلام باشید. و سلام و درود به پایان مرا به برادر عزیزمان ثابت رسانید. Ve bizden sabiti çok selamları söyleyin. Aleykümselam. و اگر شما همراه ثابت اینجا می بودید همراه بسیار کارها میکردیم. Eğer siz sabit de burada olsaydınız şimdi
seninle beraber çok işler yapardık, yapacaktık. باز کدام کشور دنیا رو میدانید که حامیان و نقش شما اینقدر محبوبیت دارد؟ Siz kaç ülkeyi sayabilirsiniz ki siz ve Kolama bu kadar ünlüdür? Türkiye, Tacikistan, ve Tacikistan. و امروز واقعا هم نقش شما در جامعه ما جایگاه بسیار قوی پیدا کرده است و رمز صداقت به وطن است، حمایت از عدالت است. ولی آبرز شما بعضا از گفته های نجیب سردار سرپیچی میکند و راه خود را انتخاب میکند. اندیشه شخصی شما در این مورد چی است؟ Tabii ki Yiğit, Necip adaleti temsil ediyor, kuralları temsil ediyor, yasayı. Albatta Necip Sardar temsilgari adalet az در این film. Yiğit, halkın vicdanını bir yerde temsil ediyor. Yiğit باشد وجدان خلق را در یک جای وجدان خلق را تمثیل میکند. Bazen kuralları çiğnemek gerekiyor. Yiğit olarak söylüyorum. Çiğniyor. Fakat Necip bunu tutup tekrar çekiyor. Yani Yiğit bazen میخواهد که آن قانونها را صرف نظر کند، اما نجیب سردار او را از این راه بازداشتن میخواهد. Ne kadar yanlış yapsa da aslında doğrunun Necip'in yolu olduğuna, yani kuralların yolu olduğuna inanıyor. چقدر اگر این کار را کند هم، اما درستش نجیب سردار است، راه نجیب سردار است و برای این کوشش و غیرت کرده است. Sabrın sonu selamettir diye bize söz verdi. در ما یک گپ هست میگوید آخر انجام صبر سلامت است میگوید. بله ولی در ما تقریبا همینطور هست آرهان بی. و البته شما در فیلم حامیان پسری دارید فاتح نام دارد، ولی 2 بار در عشق ناکام شدید. در زندگی چی دارید؟ Şimdi kötü güçler Yiğit'in psikolojisini bozmak için uğraşıyorlardı. Bunun için mutluluğunu istemiyorlardı. طرفای منفی، طرفای مخالفین فکر و اندیشه یگید را ویران کردن میخواستند و خوشبخت شدن او را نمیخواستند. Bütün gelen aşık olduğu hanımları elinden almak istediler. و همه آن کلین هایی که یگید به آنها عاشق بود از دست وی گرفتن خواستند. Gerçek hayatta Orhan Bıyıklı olarak evliyim. در حیات شخصی باشد همچون آرهن بیکله صاحبی oile هستم، oiledar هستم. Bir çocuğum var, kız çocuğum. یک فرزند دارم، یک دختر دارم. Berra Ecrin adında. نامش برا ارجین است. Şimdi ben öncelikle bir şey söyleyeceğim. Çok özür dilerim. Evet. پیش از همه آن رو گفتنیم که پیش از Şimdi burayı çok dikkatle dinlemenizi istiyorum. میخواهم که همه شما به اینجا توجه کنید به این گپ‌های من. Bizim dizimiz Kollama dünya kurulduğundan beri iyi ile kötünün kavgasını anlatıyor. سلسله فیلم حامیان از آغاز دنیا مبارزه خیر و شر را میفهمانند. Bu olay Habil ile Kabil'den beri günümüze kadar geliyor, iyi ile kötünün kavgası. این جنگ خیر و شر از آغاز حابیل و قابیل تا این جانب دوام داده ایستاده است. Ama bizim asıl amacımız
o kavgaları değil, bizim aramızdaki dostluğu, kardeşliği, aile sevgisini göstermek için çalıştık. ما مقصد اساسی ما اون جنگ و اون مبارزه رو نشان دادن نیست. مقصد اساسی ما این دوستی و رفاقت و مهربانی و صمیمیت رو نشان دادن است. Bu sevginin ta buraya kadar, Tacikistan'a kadar gelmesiyle bunu başardığımızı düşünüyoruz. ما فکر میکنیم امید میکنیم که با واسطه این فیلم این چیزها رو به شما و تاجیکستانیان نشان داده توانستیم. Şimdi Yiğit karakteri çok asi olduğu için ve silah kullandığı için, işte kavga sahnelerinde oynadığı için çocuklar çok örnek alıyorlar. Yiğit ki در نقش اساسی است و نقش او با سلاح و با سلاح‌ها هستند. از این کودکان یعنی از yiğit همین عبرت را گرفتند. Biz sadece bunun oyun olduğunu şu anda göstermek istiyoruz. ما زیرمان میخواهیم که با شما گوییم فهمونیم که این همه این کارها بازی بود، یعنی نقش آفری بود. دوستان حاضر با شما یک لحظه را نشان میدهم. بله بله آقای آرهن به هر صورت سلام ما را با پیسگار و Orhan Bey, bizim selamımızı o Pisagor'a, Pikas'a و به همه söyle. آنهایی که دندانهایش را کندید رسانید. پاینده با دوستی در ضمیر ما نمی غنجد و غیر از دوست کس. هر دو عالم را به دشمن ده که ما را دوست بس. Hepsi bir oyun. Biz kavgayı değil, dostluğu ve sevgiyi yaymak için buradayız. و این گفتنیم که ما برای جنگ و جداله برای دوستی و رفاقتی این کارو کردیم. زنده با دوستی. нӯшокиҳои хуштам аз ҷамъияти дорои масъулияташ маҳдуди акваҷӯз, шарбатҳои шифобахш аз меваҳои тоҷикистон бо технологияи замонавии тетрапаки Шветсия, нархи арзон, сифати баланду лаззати бебаҳо. Teşekkür. Bizim dizimizi sizlere sevdiren birileri var. البته اون مهر و محبت و صداقتی که با شما با ما نسبت ما دارید. Samanyolu Televizyonu'na bu organizasyonu yapan arkadaşlara, değerli Cumhurbaşkanımıza ve bizim dizimize, bizim oyunlarımıza hayat veren değerli üstadlarımıza emeklerinden dolayı teşekkür ediyoruz. برای همه این اولا با سردار دولتمان و به همه این هنرمندانی که Kocaman bir alkış istiyorum. تشکر زیاد میگم. قرصک شما را میخواهم. من عاشق روی تو دلبسته چشمی تو درماندم در عشقت ایار با وفا تو. من عاشق روی تو دلبسته چشمی تو درماندم در
درماندم در عشقت ای رو با وفا تو من عاشقی روی تو دل بسته ای چشمی تو درماندم در عشقت ای رو با وفا تو ای یاری عزیزی من تو ای خورشید شامی من توی ماهی منیری من توی صبحی مری من در شاهراه زندگی با صد امید و آرزو من میروم با تو تنها با تو تنها من عاشقی روی تو دل بسته ای چشمی تو درماندم در عشقت ای رو با وفا تو من عاشقی روی تو دل بسته ای چشمی تو درماندم در عشقت ای رو با وفا تو ای یاری عزیزی من تو ای خورشید شامی من توی ماهی منیری من توی صبحی مری من در شاهراه زندگی با صد امید و آرزو من میروم با تو تنها با تو تنها من عاشقی روی تو دل بسته ای چشمی تو درماندم در عشقت ای رو با وفا تو من عاشقی روی تو دل بسته ای چشمی تو درماندم در عشقت ای رو با وفا تو من عاشقی روی تو دل بسته ای چشمی تو درماندم در عشقت ای رو با وفا تو تهمینه نیاز دارم Your sympathy, there's nothing you can say or do for me, and I don't